صبحس ہسا چھ ونن ژون کلون توملن کیا نیر ژون کلون اسہ پوشن ژور کلو تو کتھ زجہ جی کتھ کلون تہ وچ تہ چھ ویما یمہ جگر ماسی چھ گاڑ ہیوان یہ چھ واری اصل جگر ماس جگری ونن رحم سر جی وم دس بل کرم خدایا یم لاگک نیک کام یم کن آمین خدایا وشری پتا ونی ججر میانی موچو تری جی ججر مترو ونی پتا تری جی ججر چھ مے شام یوان مے شام ونی چھ نہ جی بیمار دری شیخ صبن بکچی صبن بٹو صبن پرتاب سنگن سنگھ صبن یہ بتا بات جنیت باب باب تومل دود کتان کھا کھا کلو تومل اچھا یہ کیا کورک اس کلو تومل دے یہ گو کہار جگر ماسن سے میسج سنس کمشنر صبس تانت اتھر عامر صبس تان رکسٹ سن جگر ماس وان اہس ہسا منسپلٹی ون ویت کرو سا وکیٹ جگر ماس وان مے ہسا گئی پانی وومبر یتھ مے پن عیال ات پہ باقی مزید زاننے کوشش کرو جگر ماس سیچم پور کشمیر کس عوامس رکسٹ یتھ تو یپ ونکس امیرا قدلس پہ اکثر بیشتر یتھ تو یپر سن گامک بھائی آن اس شہرک یتھ ثن تھی جگر ماس وچان جگر ماس سے میسج سنس کمشنر صبس تانت اتھر عامر صبس تان رکسٹ سن جگر ماس وان اہس ہسا منسپلٹی ون ویت کرو سا وکیٹ جگر ماس وان مے ہسا گئی پانی وومبر یتھ مے پن عیال ات پہ باقی مزید زاننے کوشش کرو جگر ماس سیچم پور کشمیر کس عوامس رکسٹ یتھ تو یپ یمہ جگر ماس سے گاڑ ہیوان یہ اصل جگر ماس سن جگری ون کیا چھ ون بہ دان عرض کر بہ گھر خدا پہ کرو بہت یت ون تو یت کشمیرس اس روپی پنژہ فیس کتا فیس پنژہ روپیے بجلی فیس آج روپیس بہ شیت فیس ترواہ شیت فیس پندہ شیت فیس دون گنٹن اڑس گنٹن پاور شین گنٹن چھ آسان یہ کھیت واتان وتہ بجلی بہ سا فائل وت اچھا مے ون بچار گزار ثون انچ دون انچ ساس یا دہ روپیے یا پانچ روپیے آمدنی تم کت سا انان جگر ماس جگر ماس گئی پانچ شیت ویری دنیا پندہ شیت ویری سڑکہ پہ بہت بخچی صاحب بٹو صاحب پرتاب سنگھ سنگھ صاحب شیخ صاحب گلشا دنیا لیڈر گئی ساری فوت جگر ماس تک ایک دم فوت مگر یہ جگر ماس جگر ماس جگر ماس گاڑن پہ عیال فیملی تین شمار تین میس گھر ثونی آمدنی قصبہ صبس ون قصبہ صبس وچ مے فوٹو تمام بڑین بڑین افسرن سی تو یم سات مے سہلاب کھوت روپیے لچھس دون لچھن یہ گاڑ سہلاب ٹرکری پرمان سوری اکھ روپیے دیکھ مے واپس دکان تک رکسٹ سن کمشنر صبس تو یمس جگر ماس مت کر تو تنگ اگر تھی زیادہ تنگ کرو خدا پہ ٹڑ بہت یتھ پلو یہ جگر ماس مے ووت تمس پن لکچار وچان یتھ یہ کرو تنگ کھینچ یہ ونان وی کچھ وری چھ مے وانس ون دیتو بہن مے یتھ اللہ تعالیٰ پہ واری اصل جگر ماس بیچم پور کشمیر کس عوامس رکسٹ یتھ تھی یپر کدل کن اسی ویوان یمس اسو گاڑ زترا کلو نیوان محبتن چھ گاڑ دیوان جگری یہ چون ون نا بہت گاڑ مت کھیتن گاڑ مت کھیتن دل حیات نبی کھینک صحت و سلامت کن کائناتس کھینک رچ کن ومتانس کھینک دستگیری زندہ تھینک با حیات عمرن برکت دینک رب الکریم یہ چھ ناپائیدار دنیا اگر اکھ اکس سی مائی محبت کرو سی چھ قرآنس یوت ضد عداوت چھ تھون کی مگر یت غریب ومتس پہ کرو رحم موچی صبر دبو ٹھہ خبر تن کس کت کن تجن محمد تھوت توملس گھ کہہ کلو ام تھین ٹور کلو یہ کن قرآن مجید بیمار دری مودی صبس ہسا ون ٹون کلون توملن کیا نیر ٹون اسے پوشن ٹور کلو کتھ زجہ کہہ کلو تھی وچ شیخ صبن بخچی صبن بٹو صبن پرتاب سنگن سنگھ صبن یہ بتا بات جنیت باب باب تومل دود کتان کھہ کھہ کلو تومل اچھا یہ کیا کورک اس کلو تومل دے یہ گو کہار بہ مون عرض موتی صبس ون موتی صبس موتی موتی صبس ون یت پاورس پہ اخ تملس کہہ کہہ کلو کیا غریب بیمار دری ہسپتال شفا خان بن گزر مصیبت امرس تک کھا خدا ہر کھانا انٹرویو
مگر یہ توملس کا کیا کلو تھوئے برابر 4 کلو چن پوشان 4 کلو چن پوشان کی کن دمو کم پاور کیا چھ دبس پاور چھ 15 منٹن پاور اس کھدان کی 15 دی کا کا شت یعنی آمدنی اس کجیر کیا یعنی کہ مثلا چندل بوز گاڑی کیا یعنی من اوسے کیا ان کیا چن بیچار اج بوت اس برابر 8 وری پریشان حال سچی کجیری یہ کی میو دلان کھنہ دا یعنی پونسے چھ بیچار لوکن چھ پونسے بیچار گاڑی چھ نکس لوک گاڑی چھ کھمان لوک کہیں من یم جات پاور چھ 24 گھنٹہ کھالان یہ گو کہر ریٹ تہ کھج پاور غریبس غریبن پر کریو رحم اللہ تعالی کریو توے پٹ رحم ائی موجی سبا یمن دایے چھ بڑ بڑ لیڈر امن غریبن کیا چھ خاص کرا یہ کس رحم چھ کر چھ تیالس یت وام دس کس کرام کر توملس کولک 4 کلو توملن کیا ائی جگر ماس کیا کر 4 کلو توملن